السلام علیکم. وعلیکم السلام. ڈاکٹر صاحب جوڑ بخیر خوش ٹھیک ٹھاک علم خیریت جوڑا سویدہ خوش اڑے بر یار دویت ورنہ ڈاکٹر صاحب دویل بھائی انت کننگ اچھی رہی بھائی بھائی دس زمینداری ہنا پیماس کشنگی خلنگی اچھا ماشاء اللہ پیمس کا شری او داس پیماس سیزن سیزن اندا دے خلنگ جیو یار داٹ باز خوار مرک داٹی سر باس خواری نزدافتا خلنگ ڈیٹ دے لگونو می زبون ہش دی ہش دے دے پتہ دا کم پتہ انت خوائر یوریا انت کا دنت زار خلکون ڈاکٹر صاحب دافتے کی شاید بھائی والا زہری اچھا بھائی والا زہر پتہ کونی مونو یوریا مونا یوریا پتہ باٹنا اس پہ یا کو چل لکھ دا بورڈ نہ زہر تو اٹ وقت تیار مرک یار زکریا خلو مستو خلک چار تو خلک چار مستی چار ماشاء اللہ دا غور نہ زیادہ غور کرتے دیر اٹ دیر کنک یار ڈاکٹر صاحب دیتی تے حساب کرتے بے انداز دیر مطلب باز دیر کنک او دیر کنک خواری باز رہتا ہماری باز نہ پندیری خالد خالد نہیں سنا